ہشتمی در۔ منی زندگی ءِ لہتے واقعہ انچیں انت کہ آ یک کش ءَ گوں من ءَ بیتگ انت۔ جیل ءَ روگ ءَ چندے روچ رند من گوں وتا سوڑگ کت کہ اد ءِ جاوراں گوں کس ءَ نہ گوشاں۔ وہد گوزان بیت، گڑا من ءَ سما کپت کہ اے نادلاں کشی ءَ ہچ وڑیں بنیاد نیست۔ راست اش انت کہ بندات ءَ لہتے مدت ءَ من ءَ بندی جاہ ءَ بند بیگ ءِ سما ہم نہ بیت۔ یک کش ءَ ہمے کسانکیں امیت ءِ ساہگ ءَ پناہ زرتگ کہ من داں دیر ءَ بندی جاہ ءَ نہ باں۔ بدلی ماری ءِ گندک ءَ آیگ ءِ اولی ءُ گڈی گند ءُ نند ءَ رند ودی بیت۔ چہ ماری ءِ یک نمدی ءَ من ءَ ہال ءَ گپت۔ بندی جاہ ءِ مستراں آئی ءَ را گند ءُ نند ءِ اجازت نہ دات، پرچا کہ آ منی لوگی نہ ات۔ ہمے روچ ءَ من ءَ سما بیت، گوشے بندی جاہ منی گڈی لوگ انت۔ بندیگی ءِ اولی روچ ءَ آہاں من ءَ دومی بندیانی ہواری ءَ یک مزنیں اوتاکے ءَ بند کت۔ اے بندیگ گیشتر عرب اتاں۔ آہاں من ءَ پترگ ءَ دیست، گڑا چربٹی ءَ گوں کندتش۔ جستش کت کہ کجام ردی ءِ سزا اتکگ ئے؟ من گوں آہاں گوشت کہ من عربے کشتگ۔ آ کمے دیر ءَ بے توار بیتنت۔ زیتاں شپ ءَ ایر دات۔ گڑا چہ آہاں یکے ءَ من ءَ تگرد ءُ بلاہ ءُ بترانی پچ کنگ ءَ کمک کت۔ تگرد ءَ را یک نیمگے ءَ پیتک، دانکہ سرجاہ ءِ کار ءَ بکنت۔ دراہیں شپ ءَ مکنڈگ منی دیم ءِ سر ءَ چکرتنت۔ چندے روچ ءَ پد من ءَ جتائیں اوتاکے دئیگ بیت۔ دیوال ءِ دیم ءَ جتگیں دار ءِ تہتگے منی آرام جاہ ات۔ ایشی ءَ ابید اے اوتاک ءَ یک کروے ءُ ٹین ءِ درپے است ات ءُ بس۔ بندی جاہ برزیں جاہے ات۔ منی اوتاک ءِ یک دریگے زر ءِ تیاب دپ ءِ نیمگ ءَ پچ بیت۔ یک روچے من آسنانی تہا سر کشت۔ زر ءِ چولانی سرا روچ ءِ رژن ءَ چارگ ءَ اتاں کہ سپاہیگے پترت ءُ گوشتی کہ یکے تئی چارگ ءَ اتکگ۔ من گمان کت ماری بیت، ہمائی ءِ جند ات۔ یک گلام چوٹے، پدانکانی یک درچے، پدا یک گلام چوٹے ءَ گوزگ ءَ رند ما گند ءُ نند ءِ اوتاک ءَ سر بیتیں۔ یک مزنیں اوتاکے ات۔ آسن ءِ شکانی دو ردانی میان ءَ 30 فٹ ءِ پراہیں ہورکیں جاہے ات، دانکہ بندی ءُ چاروکانی میان ءَ دوری بہ بیت۔ من ءَ ماری ءِ دیم ءَ برگ ءُ اوشتارینگ بیت۔ آسن اوتاک ءِ یک نیمگے درزنے بندی اوشتاتگ ات۔ چہ آہاں گیشتر عرب اتاں۔ ماری ءِ ہمکشی ءَ ہمینچو عربیں جنین اتنت۔ ماری ءِ دوئیں کشاں دو پیریں جنین اوشتاتگ ءُ ترند ترند ءَ ہبر ءَ اتنت۔ بندیگ ءُ چاروکانی میان ءَ دوری انچو باز ات کہ من ءَ ہم وتی توار برز کنگ کپت۔ وہدے من اوتاک ءَ پترتاں، گڑا گوں برہنگیں دیوالاں ودی بیتگیں جاک ءُ سلوات ءَ چہ دریگ ءَ چو رچوکیں کور ءِ آپ ءَ چماں بند کنوکیں اسپیتیں رژن ءَ من ءَ سربتگ کت۔ چوشکہ من تہار ءُ بے تواریں بانی ءَ چہ اتکگ اتاں، پمیشکا چہ اے جاوراں زیت آشنا نہ بیتاں۔ پدا ہم کمے دیر ءَ رند مردمانی دیم پدرائی ءَ گندگ ءَ لگ اتاں۔ ہورکیں جاہ ءَ بندی جاہ ءِ دو کاردار نشتگ ات۔ عربیں بندی ءُ آہانی چارگ ءَ اتکگیں مردم یکے دومی ءِ دیم ءَ سرسلنڈکائی نشتگ اتنت۔ اینچو جاک ءُ سلوات ءِ تہا ہم نرم نرم ءَ گپ ءَ اتنت۔ گوشے برز گپ کنوکاں گوں ہمزیل اتنت۔ من جاور چارتاں، گوں ماری ءَ گیشتر نزیک بیتاں۔ آسن ءِ سارتیں شیک سبزیں دیم ءَ لچتگ اتنت۔ آ بچکندگ ءَ چنچو براہدار درا بیگ ءَ ات۔ اے لبز من زبان ءَ آورت نہ کرت۔ ہدا بزانت پرچا۔ بگوش چے حال انت؟ چیزے لوٹیت یا نہ؟ آئی ءَ برزیں توار ءَ پرست۔ اناں، منی گورا ہر چیز است، من پسو دات۔ کمے دیر ءَ ما بے تواری ءَ اوشتاتیں۔ ماری ءَ بچکندت۔ زنڈیں جنین منی کش ءَ اوشتاتگیں بندی ءِ سر ءَ زار گپتگ ات۔ بیت کنت آئی ءِ مرد ات۔ برز ءُ بارگیں، اسپیت کوچگیں دیم، رنگ ءُ صورت ءَ براہداریں۔ ژان ءَ آئی ءَ را نہ زرتگ، آئی ءَ کوکار کت۔ سک ہرابی کتگ، بندیگ ءَ پسہ دات۔ من آئی ءَ را گوشت ہم کہ وہدے تو در کائے، آئی ءَ پدا زورئے، بلے آئی ءَ منی گپ گوش نہ داشت۔ پیرزال اوشتات، گڑا ماری ءَ گوشت کہ ریمو ءَ ترا سلام کتگ۔ من منت گپت، بلے منی توار منی ہمساہگ ءِ توار ءَ گار بیت۔ آ پرسگ ءَ ات، آ چون انت؟ ڈڈ وش انت؟ وش انت؟ چہ آئی ءَ ہم کسے ڈڈتر بیت کنت؟ پیرزال ءَ کندت۔ ہمے میان ءَ منی راستیں کش ءَ اوشتاتگیں ورنا بے توار ءَ اوشتاتگ ات۔ آئی ءِ چم آئی ءِ دیم ءَ اوشتاتگیں پیرزال ءَ سک اتنت ءُ آ ہم یک ترچ ءَ آئی ءَ روک روک ءَ گوں پرمہریں نگاہاں چارگ ءَ ات۔ من پدا ماری ءِ نیمگ ءَ دلگوش بیتاں۔ آ چیزے گوشگ ءَ ات۔ مارا امیت ءِ دامن یلہ دئیگ نہ لوٹیت۔ ہچبر اناں، من پسو دات۔ منی چم پہ آئی ءِ کوپگاں کپتنت۔ اناگہ منی دل ءَ لوٹت کہ سبزیں گدانی چیر ءَ چہ آہاں زور پر بدیاں۔ آئی ءِ نرمگیں برزگاں منی سرا سہر کت۔ ہما امیت ءِ گپ ماری ءَ کت، آئی ءِ دار ءُ مدار بیت کنت ہمے برزگ ءِ سرا ات۔ ماری ہم ہمے وڑیں جیڑگانی تہا گار داں دیر ءَ منی نیمگ ءَ چارت ءُ بچکندت ئے۔ کیس ءِ سوڑگ تئی یکا بہ بیت، پدا ما سیر کنیں، آئی ءَ گوشت۔ من ءَ آئی ءِ اسپیتیں دنتانانی ترپگ ءُ کونسانی کرچکاں ابید دگہ ہچ گندگ ءَ نیاہگ ءَ ات۔ پکائی ءَ؟ من گوشت۔ پمیشکا کہ من ءَ یک پسوے وَ دئیگی ات۔ آئی ءَ برزیں توارے ءَ گپ جنگ بنگیج کت۔ او تو یلہ دئیگ بئے، ما یک شمبیانی روچ ءَ تیاب ءَ جان شودگ ءَ رویں۔ منی راستیں کش ءَ اوشتاتگیں جنین انگت ءَ جاک ءَ ات، وتی مرد ءَ را گوشتی کہ آئی ءَ بندی جاہ ءِ کارگس ءَ چیزانی ٹوکری ایر کتگ۔ آئی ءَ ہما چیزانی لڑ ہم دات ءُ کڈن کت کہ شری ءَ بچارے، پرچے کہ بازیں چیز سک گران نیاد انت۔ زمین ءِ سرا نشتگیں عرب انگت ءَ ژینگ ژینگ ءَ اتنت۔ روچ ءِ رژن چہ دریگ ءَ چو آپ ءِ وڑا ایر رچان ات۔ مردمانی دیم انچو گندگ ءَ آیگ ءَ اتنت، گوش ئے زردیں رنگ ءِ تیل مالش کتگ اتنت۔ دل گوشگ ءَ ات کہ دمان ءِ دمان چہ اودا وت ءَ بکشاں۔ پیرزال ءِ ترندیں توار ءَ منی گوشانی پردہ درتگ اتنت، بلے منی دل لوٹگ ءَ ات کہ من گیش ءَ چہ گیش ماری ءِ کرا بوشتاں۔ نزاناں چنچو وھد گوست۔ ماری وتی کار ءِ باروا گپ جنان بیت ءُ یک دلکشیں بچکندگے آئی ءِ لنٹانی سرا لیب ءَ ات۔ اے جاک ءُ سلوتانی گپ ءُ رپ ءُ زمین ءِ سرا نشتگیں عربانی الوتانی تہا یک ساہتے ہم اوشت نہ ات۔ بلے اے ریگزار ءَ بے تواری ءِ مچکدگے ہم است ات۔ ورناہیں بچک ءُ آئی ءِ مات یک یک ءَ درائیں عرب چہ اودا در کنگ بیتنت۔ انچو کہ اولی مردم چہ اودا در اتک، درستانی درست بے توار بیتنت۔ پیرزال آسناں پرنچگ ءَ لگت ءُ چٹ ہمے وہدا سپاہیگ ءَ آئی ءِ بڈ ٹپت۔ اللہ ءِ امان ءَ اماں۔ ءُ آئی ءَ آسناں چہ دست در کت، اشارہ ءَ گوں پسوے دات۔ آ در اتکگ ات کہ کلاہے دست ءَ مردے ءَ آئی ءِ جاگہ گپت۔ دومی بندیگ ءَ آ جاگہ گپت ءُ آ دوئیناں گشاد گشاد ءَ گپ کت۔ برزیں توار ءَ اناں، پرچے کہ اوتاک چہ پیسرا کساس بے توار ات۔ منی راستیں کش ءِ بندیگ برگ بیت، گڑا آئی ءِ زال ءَ کوکار کت ءُ گوشت، وتی جاندراہی ءِ ہیال ءَ بدار، منی جان، شیطانیں کار مکن۔ آئی ءَ رند منی باریگ اتک۔ ماری ءَ دست ءِ اشارہ ءِ سرا بوسگے دات۔ روگ روگ ءَ من ءَ چک جت، چارت۔ ماری ہمودا اوشتاتگ ات۔ آئی ءِ دیم انگت ءَ آسناں گوں لچتگ ات۔ بے قراری ءِ جاور ءَ پچیں لنٹانی سرا بچکندگ انگت ءَ لیب ءَ ات۔ چہ آئی ءَ چندے مدت رند ماری ءِ نمدی اتک۔ ہمے وہد انت کہ اودا زندگی ءِ دومی دور بنگیج بوت کہ آئی ءِ بابت ءَ من بے توار بیگ ءِ سوگند کتگ۔ پمیشکا ناں کہ آ سک ترسناکیں دورے ات۔ من دروگ بندگ نہ لوٹاں، چہ اے دگراں من ءَ کم بے تاہیری ءِ سما بیت۔ بلے آزادیں مردمے ءِ وڑا ہیال کنگ ءِ عادت من ءَ گران ءَ کپت۔ مثال ءِ گپ ءَ اناگہ ہیال اتکگ ات کہ تیاب دپ ءَ روگ ءُ اوژناگ کنگ لوٹیت۔ پادانی سرا لیٹ ورانیں کسان کسانیں چولانی ہیال ءُ پدا قرار ءِ عجبیں مارشتاں بندیگ جاہ ءِ اوتاک ءِ تنکی ءَ را گیشتر بے رحم جوڑ کت۔ بلے اے جاور چندے ماہ بیت۔ پدا من دومی بندیگانی ہیل و عادت وتی کتنت۔ من وتی وکیل ءِ ودار کت یا کہ پیشگاہ ءَ سیل کنگ ءِ ہاترا بیگاہ ءَ۔ اے دگہ وہد ءِ گوازینگ ءِ ہاترا من شریں رد و بندے جوڑ کتگ ات۔ باز رندا و ہیال ات کہ اگاں منا مرتگیں درچکے ءِ شاہی ءِ سرا بیگ ءَ لاچار کنگ بہ بیت، گڑا من کم کم ءَ آسمان ءَ چاراں، وتی زندگی ءِ گوازینگ ءَ ہیلدار باں۔ انچو کہ مروچاں من وتی وکیل ءِ عجبیں نکٹائیاں چاراں و وہد ءَ گوازینگ ءَ آں۔ یا پیسرترا ماری ءِ ہمراہی ءَ کمک وہد ءِ گوازینگ ءِ ہاترا یک شنبیانی ودار کت۔ من وتارا مرگ و جمبرانی سرپرانی چارگ ءِ عادت داتگ ات۔ پدا ہم من ادا درچکے ءِ شاہانی سرا بندیگ نہ اتاں۔ دنیا ءَ باز مردم چہ منا بدتریں جاورے ءَ زند گوازینگ ءَ ات۔ منی مات ءِ ستک ات و آئی ءَ مدام گوشتگ ات کہ کم کم ءَ انسان ہر کار ءَ ہیلدار بیت۔ بلے من دہیں حد ءَ وت سریں مردمے نہ آں۔ بندات ءِ چندے ماہ سک ناتاہیری ءَ گوست انت۔ مثال ءِ ہبرا نفسی واہشانی تاہیر پہ من ءَ وبالی بیت۔ عمر ءِ ہیال دارگ بیت، گڑا اے قدرتی چیزے۔ من تہنا ماری ءِ بابت ءَ ہیال نہ کت۔ جنین منی دماغ ءِ سرا سوار بیتگ ات۔ دراہیں جنین کہ من گوں آہاں دوستی کتگ، گیر اتک انت۔ آ دراہیں گپ و ہبر منی چمانی دیما گرد اتنت۔ نوبت داں ہمینچکا رست کہ منی اوتاک ہم چہ جنینانی صورت و کوہنیں جذبگاں پر بیت۔ من پریشان الما بیتگ اتاں، بلے اے ہم وہد ءِ گوازینگ ءِ یک ہیلہ یے ات۔ کم کما منی گند و نند جیل ءِ مزنیں کاردارے ءَ گوں بیت کہ ورگ ءِ وہدا چل جاہ ءِ چارگ ءَ اتکگ ات۔ آئی ءَ جنینانی بابت ءَ گپ چست کت۔ بندیگ درستاں چہ گیش ہمے چیز ءِ زنگ ءَ جن انت۔ منی وتی ہمے حال انت، بلے چونائی ءَ اے ہم مزنیں زوراکی یے۔ اے کار و مرتگین ءَ کشگ ءِ مثال انت۔ بلے پدا ہما اصل گپ کہ شما بندیگ پرچا کنگ بئے؟ اے کار ءَ شما ہما وہد ءَ کت کن ئے، وہدے شما آزات ات، ادا چہ شما آزادی پچ گرگ بیتگ۔ اے جیڑہ ءِ سرا من اے رہبند ءَ کدی ہیال نہ کتگ، بلے گپ منی مجگ ءَ نشت۔ اے وڑا شر انت، پرچا کہ بندیگی ءِ مول ءُ مراد بے مانا بیت۔ بندیگ جاہ ءِ مستر ءَ پاہو ءَ سر سرینت۔ تو چہ ایدگہ بندیگاں جتا ئے، تو ہیال کت کن ئے۔ آ ہیال کت نہ کناں، پدا ہم آ یک نہ یک راہے شوہاز کن انت۔ گیشتر بندیگ نفسی تاہیر ءِ واستہ وتا وت ٹہین انت۔ او جیلر منی اوتاک ءَ چہ در اتک۔ دومی روچ ءَ من ہم ہما کار کت۔ سگریٹانی نہ رسگ ہم یک چکاسے ات۔ من بند کنگ بیتاں، گڑا آہاں منی پیتی، چمپلانی لیس و منی کیسگ ءِ ہر چیز گوں سگریٹاں چہ من پچ گپت انت۔ من ءَ جتائیں اوتاکے دئیگ بوت۔ گڑا من گوں آہاں گوشت، اگاں ایدگہ چیز نہ، گڑا کم چہ کم منی سگریٹ من ءَ دئیگ بہ باں۔ بلے سہی بیتاں کہ بندی جاہ ءَ سگریٹ کشگ مہ کن انت۔ ہمے چیز ءَ من ءَ درستاں چہ گیش ناتاہیر کت۔ اولی چندے روچ من سک ناتاہیری ءَ گوازینت، چوش کہ باز وہد ءَ دار ءِ کچل پاد کنت و چسگ ءَ لگتاں۔ درائیں روچ ءَ دل ہراب بیت، بیہوشی ءِ جاور ءَ وپتاں۔ اے منی زانگ ءَ نیاتک، سگریٹ کشگ پرچہ مہ کن انت۔ دومیاں چہ ایشی ءَ ہچ تاوان نہ رسیت۔ پدا من سہی بیتاں کہ اے ہم سزا ءِ یک بہرے، بلے اے زانگ باز دیر ءَ ات۔ اے وہد ءَ سگریٹ ءِ طلب پشت نہ کپتگ ات۔ اے ناتاہیری ءَ ابید بندی جاہ ءَ من سک نہ وش نہ اتاں، بلے درستاں مستریں جیڑہ اش ات کہ وہد چون گوازینگ بہ بیت۔ کمے وہد ءَ من کوہنیں یاداناں گیر آرگ ءِ کار دست ءَ زرت، گڑا کمے بیزاری ءِ مارشت کمتر بیت انت۔ من وتی وپسگ ءِ اوتاگ ءِ بابت ءَ ہیال کت۔ دراہیں چیزاں یک یک ءَ چاران ءَ یک کنڈے چہ دومی کنڈ ءَ شتاں۔ پیس پیسرا اے چکر بس یک منٹے ءَ ہلاس بوت، بلے وہدے من ہمے کار پدا کت، گڑا گیشتر دیر لگت۔ من سوڑگ کت، دراہیں چیزاں، چیزانی سرا ایریں شیہاں و دراہیں شیہانی تک و گیچناں، پدا تک و گیچنانی تک و گیچناں وتی دل ءِ تہا نقشے جوڑ کناں۔ اشانی ہمراہی ءَ من ہمے دراہیں تک و گیچنانی لڑ یات کنگ ءِ جہد و کوشش کت۔ سرا بگر داں گڈ سرا آسر ایش بیت کہ چندے ہپتگاں رند من اے دراہیں چیزانی نام ءِ گرگ ءَ پورئیں ساہتے گوازینت کت۔ ہمینچو ہیال کت، ہمینچو گیشتر تک و گیچن دیما اتک۔ اے نہ کٹوکیں درچی ات۔ نوں منا باور بیتگ ات کہ دنیا ءَ یک روچے گوازینگ ءَ پد مردم آسانی ءَ 100 سال بندی جاہ ءَ گوازینت کنت۔ ہمینچو یاد آئی ءِ دل ءَ آباد بیت کہ آ کدی بیزار نہ بیت۔ پدر انت کہ اے ہم یک تہرے ءِ عوض انت۔ پدا واب۔ اول اولا شپ شپ انت، روچ ءَ ہم شری ءِ سرا واب نیاتک۔ بلے کم کم ءَ شپاں واب آیان بیت۔ روچ ءَ ہم کم کم ءَ مردم ہبینگ بوت۔ گڈسرا من 16 داں 17 ساہت وپتاں۔ بس 6 ساہت گوازینگ ءِ جیڑہ ات۔ ورگ، ششت و شود، یاد و پدا ہما کسہ۔ یک روچے من وتی تگرد ءَ چارگ ءَ اتاں، گڑا آئی ءِ چیرا روتاکی چنڈے دیست۔ کاگد انچو کوہن ات، ماں آئی ءَ پدر بیگ ءَ ات، زرد گشتگ ات، بلے لبز انگت وانگ ءَ اتنت۔ اے یک ردی ءِ کسہ ات۔ آئی ءِ اولی بہر بیگواہ ات۔ اے دگہ بہر ءَ چہ اٹکل جنگ بوت کہ کار ءِ بیگ ءِ جاگہ چیکوسلوواکیا انت۔ یک کلگی مردمے وتی بہت ءِ چکاسگ ءِ ہاترا ملک ءَ ڈن شت۔ 25 سال ءَ رند بازیں زر و مالے مچ کنگ ءَ پد آ گوں وتی جن و چکاں واتر بیت۔ ہمے دوران ءَ آئی ءِ مات ءَ و گوار ءَ بازار ءَ ہوٹلے پچ کتگ ات۔ آئی ءَ جن و چک دگہ ہوٹلے ءَ یلہ داتنت و وت وتی مات ءِ ہوٹل ءَ نندگ ءَ ات۔ دانکہ آئی ءِ جن و چک باندا آئی ءِ شوہاز کنان ہمے ہوٹل ءَ بیاہنت، گڑا اے پہ آئی ءِ مات و گوار ءَ حیرانی ءِ سبب بہ بیت۔ آئی ءِ مات و گواراں پجہ نیاورت۔ ورگ ءِ وہدا آئی ءَ آہاناں مزنیں زرے پیش داشت۔ شپ ءَ ہر دو ہور بوتنت۔ آئی ءَ را کشتے و زرانی آوار جنگ ءَ پد لاش ءَ ماں زر ءَ چگل دات۔ دومی روچ ءَ آئی ءِ جنین اتک و آہانی مہمان ءِ نام و نشانی داتنت۔ آئی ءِ مات ءَ وت ءَ وت پاہو دات و کشت۔ گوار ءَ چات ءَ دور کت۔ من ہزار رند ءَ ونت۔ باز رند ءَ پورا سک شر ات۔ باز وہد ءَ چٹ نہ بیتگیں۔ منی ہیال ءَ وتی مرگ ءِ وت دعوت دئیگ ات۔ اے وڑیں کار کنگ نہ لوٹیت۔ واب ءِ مزن مزنیں دوران، یات، روتاک ءِ ٹکر و تہاری و روشنائی ءِ ٹپاں پاپلی۔ روچ گوزان اتنت۔ من جاہے ونتگ ات، بندی جاہ ءَ وہد ءِ سما نہ کپیت، بلے منا ہچ ءِ سما نہ بیت۔ روچ یکیں وہد ءَ دراج ہم بیت کنت و کسان ہم۔ اے منی زانگ ءَ چہ ڈن ات۔ یکے ءَ رند دومی، دومی ءَ رند سیمی روچ گوزان بیتنت۔ راست اش انت کہ من وہد ءَ را ہچبر روچانی حساب ءَ کساس نہ کت۔ البت گوستگیں زیک و آیوکیں باندات بے مانائیں گپ نہ اتنت۔ یک سباہے ءَ وہدے سپاہیگ ءَ من حال دات کہ جیل ءَ من 6 ماہ گوستگ، گڑا من باور کت، بلے منی مارشتانی تہا ہچ تپاوت نہ ات۔ منا و انچو سما بیگ ءَ ات، چا کہ من بندی جاہ ءَ اتکگاں، یکیں روچ ءِ بے کساسیں درچ برجاہ انت و من دومی سیمی رندا بیتگیں کاراں کناناں۔ سپاہیگ ءِ روگ ءَ رند من ٹین ءِ درپے ترپینت، وتی دیم چارت۔ منی دیم سک سنگین گندگ ءَ اتک۔ من بچکندگ ءِ جہد کت، بلے ناکام۔ جتا جتائیں وڑ چکاستاں، بلے منی دیم مونجا و بے قرار گندگ ءَ اتک۔ روچ ایر روگ ءَ ات۔ اے ہما ساہت انت کہ لبزے بیان کت نہ کننت۔ بندی جاہ ءِ زمین ءَ چہ بیگاہ ءِ توار چو روانکے ءِ دروشم ءَ لیٹ وران پادایان اتنت۔ من ہاسن ءِ شیک والائیں دریگ ءِ نیمگ ءَ شتاں و روچ ءِ گڈی رژناں یک رندے پدا وتی دیم چارت، بلے ہما سنگینی۔ اے حیرانی ءِ گپے نہ ات۔ من سک سنگین اتاں۔ ہمے وہد ءَ من انچیں توارے اشکت کہ من دیر انت نہ اشکتگ ات۔ اے منی وتی جند ءِ آواز ات۔ چہ لہتے روچ ءَ ہمے آواز منی گوشاں کپگ ءَ ات۔ نوں سما کپت کہ من گوں وتا گپ جت۔ من ءَ یک گپے یاد ات کہ نرس ءَ مات ءِ جنازہ ءِ وہد ءَ گوشتگ ات، بلے ہچ راہ و در نیست ات۔ کسے ءَ را چے گمان بیت کہ بندی جاہ ءِ بیگاہ چونین بنت؟ History maker Balochi.